La présidente du Parti de l'équité et de la proclamation, PEP, d'obédience islamiste, Naïma Sali, s'est de nouveau attaquée à la langue tamazight et au kabyle. Dans une vidéo postée sur les réseaux sociaux, la députée Naïma Sali, qui multiplie les attaques depuis quelques mois, s'en est virulement prise à la langue tamazight et à la généralisation de son enseignement en Algérie. La qualifiant de langue morte, Naïma Sali a ainsi estimé que tamazight était une langue qui n'est pas reconnue, qui n'a pas d'alphabet et que personne ne comprend. Je refuse qu'on m'impose une langue qui n'a déjà pas le statut de langue, qui n'est pas une langue de science et qui n'est ni comprise, ni reconnue, a dit Naïma Sali. Ma fille étudie dans une école privée où la majorité des élèves sont kabyles, elle a appris à parler le kabyle, je lui ai dit si je t'entends dire un seul mot en kabyle, je te tuerai, a ajouté la députée controversée. Pour rappel, Naïma Sali n'en est pas à sa première attaque du genre. Il y a quelques mois, la députée qui intervenait sur un plateau télévisé s'était attaquée au fondateur du MAK, Mouvement pour l'autodétermination de la Kabylie, Feremeni. Naïma Sali l'avait alors qualifié de terroriste et avait appelé à son emprisonnement. Il est également à noter que la décision du chef de l'État Abdelaziz Bouteflika de consacrer Yeneye, jour du Nouvel An Amazi, correspondant au 12 janvier de chaque année, NDLR, comme journée chômée et payée, a déclenché nombre de réactions hostiles chez la classe politique représentative du courant islamiste en Algérie. وبالتالي انا ما تفرضتش عليا لغه ماهيش لغه اصلا، وما تفرضتش عليا لغه ماهيش حامله للعلوم، وما تفرضتش عليا لغه ما يعترفش بها ما يفهموهاش الناس برا. كي نخرج ندير بها، نقرا بها علم ما عندهاش مش حامله للعلم، نقرا بها تكنولوجيا مش حامله تكنولوجيا، نروح بها للخارج باش نهضر مع اللي في الخارج ما يعرفوهاش وما يفهموهاش. طيب بالله عليكم واش نديروا بها؟ اذا كانت اللغه العربيه وما ادراك ما اللغه العربيه اللي لغة العالم، اللي أكثر من مليار واش اللي يتكلموا بها، قالك حنا ما نقراوهاش. اللغة اللي عندها ملايير الكتب وعندها ملايير المخططات وعندها ملايير يعني كلش مخطوطات، قلتو ما نقراوهاش وما نسحقوهاش. تجيب لنا لغة ميتة ما عندهاش الحروف وما عندهاش المعاني وما عندهاش الكلمات، تحب تعطلني بها باش انت تتقدم وتروح، وبعد نهار تجي للصح تقول لي انا راني نقرا الانجلي ونقرا الالمانيه الاسبانيه والتركيه وانتم ما تعرفوش. بس تعطلوني انا بهذه. انا بنتي صغيره كانت تدرس، لانها تدرس في مدرسه خاصه اغلبهم قبائل، تعلمت معاهم بالفطره اللغه هذيك، لانهم هما قارينهم والديهم انهم يهضروا بالقبيليه باش تمشي وتنتشر. فانا بنتي بحسن نيتها تعلمت معاهم، كتجي تهضر ما قلتلهاش علاه وما عاقبتهاش وما بنعتهاش وخليتها في حريتها. اما انا كي ولينا دركا في تعب السيف قلت لها زيدي تهضري بكلمه قبيليه، قلت لك نأدبك اياكي زيدي تحفظي كلمه. وهاني نقول فيها صراحه نتحدى الجميع، كي كنا في نيتنا ما قلنا والو، كي ولات في دزني نعكس عليك ما تدزني ما نعكس عليك، ما نرجعوش شكون اللي يدز الاقوى، والاغلبيه للاقوى، الاقوى للاغلبيه. كون خليتوا الامور في النيه خير، كي وليتوا حاطين روحكم فايقين بزاف وخارجين للعيب، انا دوك نخرج لكم من العيب واللي كيفي واللي فوله واللي رجال واللي نساء واللي ما يقبلوش الذل ومش مالفين به وانا مش مالفين به ما يقبلولكمش حاجه كما هذه. وانا الان نمنع ولادي انهم ينطقوا كلمه بالامازيغيه، اقصد القبائليه المفرنسه اللي مدايرها اصحاب الماك وحركه الخونه الارهابيه الماك، ولازم نطالبوا باللي حركه الماك حركه ارهابيه.